الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما. وقال النبي صلى الله عليه وسلم: وإنه سيكون في أمتي كذابون ثلاثون، كلهم يزعم أنه نبي الله، وأنا خاتم النبيين لا نبي بعدي. صدق الله العلي العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن التهامي يا صبا يوما إلى أرض الحرم، بلغ سلامي روضة فيها نبي المحترم. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اور خصوصاً مروچی اے دیوان ءَ موجودیں منی واجہ مولانا محمد نعیم صاحب ءِ والد صاحب کہ خصوصی واز ءِ گوشدارگ ءَ مرچی اتکا، ہمے واجہ ءِ محنت و ثمر انت کہ مرچی من شمئے دیما نشتگوں۔ ہمے واجہ ءَ مارا چدنچی دستا گرت و برت کراچی ءَ پہ وانگ ءَ۔ مئے سجہیں جہد و جفا، مئے سجہیں تکلیف ہمے واجہ بزاں چست کتنت۔ مروچی اگر ہر نیکی ٹوٹا پوٹا کہ مئے گوما بیت، ہمے واجہ ءِ مرہون منت انت اور صدقہ جاریہ انت۔ انشاءاللہ ثم انشاءاللہ اللہ پاک دین و دنیا ءِ توکا آرا اشی مزہ نصیب کنت۔ منی عزیزاں، من شمئے دیما قرآن ءَ چی یک آیتی تلاوت کت اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دریں حدیثاں چی یک حدیثی ہم شرف خواندگی منا نصیب بوت۔ منی دوستاں، مرچی من شمئے دیما یک اہمیں مسئلہ ءِ سرا عرض کنگ لوٹیں، گپ جنگ لوٹیں۔ اے انچیں مسئلہ ای کہ ایشی ءَ را بسمجھت و بفہمت، اے مئے گو شمئے عقیدہ ءِ مسئلہ ایں، مئے گو شمئے ایمان ءِ مسئلہ انت۔ زندگی بھر اے مسئلہ وتی گوما ہمے پیما لازم و ملزوم بکنت، جیسے کہ مئے گو شمئے روح مئے گو شمئے جسم ءِ گوما چہ پیما لازم و ملزوم انت۔ اگر روح چہ جسما چہ دریت تو اے جسم ءِ چی فائدہ بیت؟ اے جسم تو یک مردگی بیت، اشرا کوئی مقصد نہ بیت، اشی کوئی فائدہ نہ بیت، بلکہ محض اے صرف یک میت بیت و خلاص۔ جندے لوگ ءِ مردم بھی اشیا چی بیزاری بنت اور اشیا را جلدی جلدی کشگ ءِ واسطہ فکر مند بنت۔ اگر مکشن تو صاف ظاہر انت، مزید بے احترامی بیت، گہیت و سڑیت، مزید دگہ تعفن ءِ شکار بیت۔ تو عرض کنگ ءِ مطلب اشیں کہ روحا را گوں جسما چچو تعلق ایں، مروچی اے وازارا گوں منی و تئی زندگی ءِ گوما، گوں منی و تئی عقیدہانی گوما، منی و تئی گوما ہمینچو تعلق ببی، بلکہ روحا را گوں جسما اینچو تعلق مدے جتنا کہ مروچی تقریرا را تعلق بدے۔ منی عزیزاں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ءَ چہ ساری من شمئے دیما قرآن ءِ جو آیت تلاوت کو، یک برے ہما آیت ءِ مختصراً ترجمہ کئیں، پدا حدیث ءِ معنی بیان کئیں، اشیا چہ بعد پدا ما انشاءاللہ اشی تشریح شمئے دیما بیان کئیں۔ سبحان اللہ، رب العالمین فرمان کنگا انت، اللہ پاک فرمائنگا انت، ما کان محمد ابا احد من رجالکم، محمد چر شما کسی پت نئیں مردینانی توکا، من محمد ءَ را مردین چک نہ دیگا اوں۔ محمد ءِ کوئی بھی مردین چک نہ بیت، زندگ و سلامت نہ بنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ را اللہ پاک ءَ قاسم ہم دات، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را ابراہیم ہم دات، طیب و طاہر ہم ملتاں، لیکن اللہ ءِ رسول ءِ کجام چک باریں زندگ و سلامت بوت؟ اللہ پاک ءَ گونڈو یا چست کتنت تاکہ دنیا اے شگانا مجن کہ بچکیں چکی ون نہ بیت۔ ہاں ہاں، بچکیں چکی بی، لیکن من اللہ اش پشت نگیجی۔ من اللہ بچکیں چکانا زندگ و سلامت نہ کئیں۔ واجہ دستکاں، واجہ دستانی توکا ابراہیم وفات کنگا انت، واجہ چمانی ارس دور کنگا انت، واجہ چک طیب و طاہر یا کہ قاسم وفات کنگا انت، لیکن واجہ دست نہ رسگا انت، چیا کہ اللہ ءِ قرآن انت، ما کان محمد ابا احد من رجالکم، من محمد ءَ را مردینی چک نہ دئیں، چیا کہ دنیا ءِ اصول، دنیا ءِ قانون، پتارا کہ جائیدادی بی، پتارا دکانی بی، پتارا ڈگار بی، زمین بی، فیکٹری بی، صنعت بی، کاروبار بی، چک گوشاں کہ پدا اے میگاں، چکانا قبضہ کناں، چکانی میراث بناں، چکانی بنت۔ اللہ پاک فرمائنگا، منی محمد آخری نبی انت، منی محمد آخری انت، لاسٹ میسنجر آف گاڈ، اللہ ءِ آخری نبی، اشیا چی بعد کوئی نبی نیست۔ ابراہیم ءَ را اگر ما اسماعیل دات تو ابراہیم آخری نبی نہ انت، اسحاق دات تو آخری نبی نہ انت۔ اگر ما اسحاق ءَ را یعقوب دا، یعقوب ءَ را یوسف دا، روانیں سلسلہ، اے آخری نبی نہ انت۔ ہمے پیما اگر من زکریا ءَ را یحییٰ دا تو آخری نبی نہ، من چک دیانو، نبیانا چک داتا اور آنی چکاں عمر گوازینتا سلامتی گوما۔ لیکن اللہ پاک منی و تئی پیغمبر بارا فرمائنگائیں، دنیا بزائیں چیزا کہ نبی آخری نبی انت، اللہ پاک فرمائنگائیں، ولکن رسول اللہ، منی نبی اللہ رسول، وخاتم النبیین، اور نبیانی اختتام، نبیانی آخری، نبیانی the end, نبیانی لاسٹ، نبیانی اختتام، آخری نبی محمد الرسول اللہ۔ اللہ پاک صاف فرمائنگائیں، وکان اللہ بکل شیء علیما۔ چیا کہ من اللہ ذرہ ذرہ، بکل شیء، تش تش، کسان کسانی چیزاں واقف و منا معلوم انت۔ عجیبیں گپے، عجیبیں نکتے گوش بدارت۔ او منی عزیزاں، اللہ رسول حیاتی توکا، اللہ رسول زندہ، نبی دور حیاتی توکا، اسود عنسی نبوت دعویٰ کت۔ اللہ رسول زند و سلامتی توکا یمنا مسیلمہ کذاب نبوت دعویٰ کت۔ یک جنینیا مساح نامینیا بھی نبوت دعویٰ کت۔ اللہ پاکا سجیں دنیا دیما، صحابانی دیما، نبی دیما، پوری دنیا دیما اے گپارا چو روز روشن وڑا روشنا کو کہ نبوت کاینت، نبی کاینت، لیکن آ نبیانی انجام بچار کہ منی نبی دورا اتک و چی انجام بوت، منی نبی دورا ای اتکاں اشانی چی انجام بوت۔ مسیلمہ کذاب آرا گوشگ بیت، تو گوشے منی سرا وحی کیتے، وتی وحی سنائین، انچیں وحی سنائینیت کہ ہما گوشداروکاں عبرت گیت و گوشتے ترا چے توبہ۔ انچیں انچیں آیت سنائینت کہ او مشک، تو چونیں مشکے، او مشک تئی چے کہنا کہ تئی جند سک مزنے، بلے تئی گوش کسانا، یا وڑ وڑیں ترتیبا، الفیل ما الفیل وما ادراک ما الفیل۔ ہاتھی تو چی زانے، ہاتھی چی؟ ہاتھی جند کسانے، گوشی لٹکی مزنے، چوشیں دروگ۔ قرآن چوشیں چیزے نہیں، وحی چوشیں چیزے نہیں۔ لہذا اللہ پاکا پوری دنیا را پیش داشت کہ بچار چہ پیما نبوت کایاں، نبی کاینت، لیکن آہانی کنیکشن و آہانی تعلق گوں من نہ انت۔ اور ہمے پیما اللہ پاک پوری دنیا را پیش دارگ لوٹت۔ ہمے پیما اللہ رسول نوں حدیث گوش بدار۔ واجہ فرمائیں، انہ سیکون فی امتی کذابون ثلاثون، بے شک منی امت توکا 30 دروگ بندیں نبی کیتیں۔ کلہم یزعم انہ نبی اللہ، اے درا گمان کناں کہ ما اللہ نبی آں۔ وانا خاتم النبیین، اور ما آخری نبی ہوں۔ لا نبی بعدی، منا چی بعد دگہ نبی نیست۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم صاف الفاظانی توکا فرمائنت، یک رندی فرمائنت، لو کان بعدی نبی لکان عمر ابن خطاب، منا چی بعد نبی بیتکیں، نبوت دروازگ بند مبوتیں، منا چی بعد بھی نبوت وڑ و پیم ببوتیں، گڑا عمر بن خطاب آرا اللہ پاک نبی بنائینتگا، چیا کہ نبوت صلاحیت عمر توکا مکمل موجوداں۔ عمر بن خطاب گڑا نبی بنیتگت۔ اللہ رسول فرمائنگائیں، بخاری حدیثیں، گوش بدارت۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنگائیں، ابو ہریرہ راوی انت، ان مثلی و مثل الانبیاء، بے شک منی مثال و ایدگہ نبیانی مثال من شمئے دیما بیان کئی، کمثل رجل، ہما مرد مثال، بنا بیتا، کہ لوگی بنائینتی، آ لوگارا، فاحسنہ، چون جلوہ ناک بنائینت، و اجملہ، چون خوبصورت بنائینت، الا موضع لبنہ، مگر یک اشتی جاگہی پش گیت، صرف یک اشتی جاگہ باقیا۔ نو ہمیں اشتے وجہ چی مردم کایاں جاگہ چاراں، فیعجبون، تعجب کنن چری جاگہ حسنا، چاراں اے کپ ءُ آ کپ ءَ، گوشی ہائے ہائے، چونیں وشیں بنگلئی، چونیں وشیں لوگی، چونیں وشیں محلی، لیکن یک عیبے مانے کہ یک اشتی جاگہ خالی انت۔ ہمے اشتے جاگہ، اے جاگہ را چون بد جلوہ کتا، چون بے مزہ کتا۔ اللہ رسول فرمائیں، گوش بدارے کہ ما ہمے آخری اشتوں، انا خاتم النبیین، من کہ اتکوں لگتوں بس نبوت ختم، اور اے محل نبیانی محل ات، 1,24,000 نبیانی محل ات، آخری من اتوں، منی اشت کہ فٹ بو، خلاص، اے محل تیار بو۔ نوں اشیا چی بعد گنجائش نی کہ دگہ اشت ادا تیار کنگ بہ بی، ادا فٹ کنگ بہ بی، ادا ایر کنگ بہ بی۔ کوئی وڑ و طریقہ نوں قیامت تک نیست کہ بنگلہ را دگہ مرمت ضرورت بہ بیت۔ خلاص، اے ختم۔ تو منی عزیزاں، آمدم بر سر مطلب ما۔ سن 1840 وقتی کہ انگریز تئی بر صغیر توکا ات، اے تاریخ کمو گوش دارت۔ اور مروچی انشاءاللہ من برخلاف وتی عادت انتہائی نرمی گوما گپ جئیں، تاکہ گپ شتر شمے سمجھا بیت۔ سن 1840 وقتے کہ انگریز سلطنت قائم بوت تو بسمجھ پوری دنیا توکا برطانیہ را ہمینچو کہ بلائیں قوتی و سلطنتی اللہ پاک داتگ ات کہ اشی سورج کہیں بھی غروب نہ بوت۔ شپ و روچ ہرچ ملک توکا سمجھو برطانیہ سورج طلوع ات۔ چیا کہ تئی ہندوستان، تئی اے ملک، اے درائیں علاقہ مائی بوتگ انت، آرا چی ضرورت کہ آئی سورج ببکیت؟ اشیا چون کت؟ اشیا چارت کہ منارا سب سے زیادہ نقص کے دنت؟ کافر معلوم انت کہ منا سب سے زیادہ نقص صرف اور صرف قرآن دنت، مسلمان دینت۔ منارا صرف نبی چاہنے والا نقص دینت، چیا کہ من یک کفری طاقتی ہوں اور منی توکا دین نیست۔ تو انگریز چارت، من چون بکیں کہ ہمیشہ، ہمیشہ ایشیا سرا یا پوری دنیا سرا منی تسلط قائم بہ بیت اور منی کدی بھی سورج، منی روچ کدی بھی مبکیت۔ تو آئی وتی ذہن توکا یک چال کت، ومکروا ومکر اللہ واللہ خیر الماکرین۔ اللہ پاک فرمانی، آئی چال کت، ما آئی تدبیر رگت اور منی چال چرائی چالا چی صبر بوت۔ چیا کہ من اللہ گرگا کہ بیائیں، گڑا من اللہ طاقت شمارا معلوم ہر چیز چہ گیش انت۔ تو انگریزا چارت کہ منی دیما رکاوٹ اگر کسی ہستیں تو محمد الرسول اللہ انت۔ اور محمد کے چاہنے والے، محمدی لوگ جو نبی کریم صلی اللہ علیہ وسلم پر اپنی جان قربان کرتے ہیں، جو حضور صلی اللہ علیہ وسلم کے لیے مر مٹنے کے لیے تیار ہوتے ہیں، صرف یہی لوگ میرے راستے کے رکاوٹ ہیں۔ انہیں کس طرح میں راستے سے ہٹاؤں؟ لہذا یہ چون کت، منی عزیزاں، یک مردے گچین کت، تیار کت کہ بھائی نوکیں نبی بنائیننت، من انگریز سپورٹ ہوں، من آئی مدد ہوں، زر منی، سہر منی، پیسہ منی، طاقت منی، ڈنڈا منی، قوت منی، بندوق منی، تلوار منی، گھوڑا منی، سب کچھ منی، بس صرف اور صرف آ دیما بہ بیت تو بس۔ انچیں یک مسلمانی در بگیجت کہ عربی بزانت، فارسی بزانت، یعنی کہ ہما دورے جو زبان اردو مثال اشم بزانت، اور آرا ہر زبان سرا کمی نہ کمی واقفیت ضروری ہے کہ ببیت۔ نوں اشیا چون کت، مختلفیں وتی جال بچائیں۔ جال بچانگ توکا ہر کسارا کہ گون جا گوشی، نا بابا نا، اللہ پنا، من نبی بی؟ من کجا نبی بوتو کئی؟ لہذا کس تیار نبی۔ آخر باخر کہ اشرا یک افینی ملیت، جو آئی کار ہمیشہ کہ شراب خوری بیت، افین والے بیت، لیکن عربیہ چی واقف بیت، اور ہمیں پیما یعنی کہ فارسی زانت اور قابلیت اشی توکا کم و باز بیت، یعنی آئی قابلیت انکار نہیں منا۔ تو بہرحال اشرا کہ انگریز دیما آرگ بیت، انگریز گوشی ای و بدرنگی بدجلوئی، نبی چون بدرنگ بوت کنا؟ اولی سرا ہمیں پریشانی گپ انت۔ اشی چم بھی کم کانا انت، حسن والے بیارت، یک خوبصورتی نے بیارت۔ گپا کم اسٹاپ، واقعہ من یاد ات، ضروری انت کہ گوشی بدارت۔ یک مصوریا لوٹت کہ ما حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تصویری کشی۔ گڑا اشی چون کو، علاقہ توکا مردمان پیلائنت کہ بھئی خوبصورتیں نوجوانی بگرے بیارے۔ زر ہرچی لوٹی ما دین نہیں۔ بلے ما آئی چاری نو عیسیٰ علیہ السلام آرا، یعنی ہمائی شکلا مردمان پیش داری۔ تو یک بے انتہا نوجوانی ملت، خوبصورتیں، پیسہ چکرے توکا کپت، گوشتی شر پہ پوٹو دیگا چی بیت۔ لیکن آئی نزانت کہ اے پوٹو یک نبی شکلا منارا دنیا دیما پیش دارگ بی، لہذا آیا ہمینچکا تک زر تک محدود گپارا سمجھت اور چونکو پوٹو دیگے واسطہ تیار بوت۔ نو آ مصور دستے سرا پوٹو کشگا انت، کیمرہ سرا نہ، وقت زمانہ گپ انت۔ تو اے خوبصورت تیار کنگ بوت اور دنیا دیما خوب اشی ہمیں پوٹو بزنس بھی کت۔ دنیا را گوشگ بو کہ عیسیٰ علیہ السلام چو مئے کتاب توکا اگر بوتے تو اے شکلا اے نوجوان وڑا بوتگ ات۔ بہرحال گپ دیما روگا انت۔ تو لہتیں وقتا چی بعد اشانی ذہنا پدا خیال ات، ما دجال پوٹوی بنائینا، دجال بھی پوٹوی بکشاں۔ دجال ہمیشہ کہ آخری دورا کیتی حضرت عیسیٰ علیہ السلام آرا قتل کن، امام مہدی گوما یک جاگہ، آخری دورا، قرب قیامت تا۔ اللہ بزان بری ای سالے، دیمے سالے، دیمے مسئلہ تے نہ بوتا، ای چیز دیما کیت۔ تو بہرحال، منی عزیزان، نو اشان بدرنگی مردمی پٹک شروع کت۔ سبحان اللہ، سجیں علاقہ چارم بدرنگ نہ ملگا انت۔ صرف 10، 15 سال درمیان گپ انت۔ حضرت عیسیٰ علیہ السلام ماڈل حسن گوما پیش کنگ بو، نو دجال ماڈل پیش کنگی انت۔ عیسیٰ دجال را قتل کن، اشانا مردم نہ ملی۔ آخر پہ زور و مصیبتی، پہ بلوچی اشان وار و جزائی، یک بدرنگی ملت، یک بلائیں خطرناکیں سیاہی و بے انتہا بدرنگی مردمی دستا کپ، اشرا گرند برند مصور کرا۔ یہ چلے گا کہ نہیں؟ گوشی، چلے گا کیا؟ یہ دوڑے گا، یہ سک زبرے، ہمیں ٹیٹ انت۔ منی عزیزاں، اشیارا گڑا گوشم ما ترا زر دیاں، تو تیار ہے کہ ما ترا دجال پوٹو تئی شکل بکنا؟ ہمیں گروگا شروع کنت، گوش دارے منی دوستاں، گروگا شروع کنت۔ ہاں، چی مسئلہ تو گروگا ہے؟ گوشی، ما ہما بدنصیب، بدقسمتوں کہ عیسیٰ بن کر زر زو، ہما مرچی منی شکل اللہ وڑ کت۔ ما ہما بدقسمت، بدنصیبوں کہ مرچی اللہ منی بدرنگی دات۔ مرچی اللہ منی آ حسنار ختم کت۔ ای بچار، صرف عیسیٰ ہم شکل بنگے واسطہ اللہ پاک کجام سزا دات؟ ذلت، خوار بوت و مرت و شت۔ ای گپ عبرتی گپ انت۔ تو بہرحال انگریز گوشی، ای و بدرنگی، گڑا ای چون اشرا مخلوق پسند کا؟ گوشی، گڑا دیگه کس نہ ملتا۔ ای ہندوستان ہے، ادا اسلام ہے، ادا تو کوئی کافر بھی بگر آ تیار نبی پری چیزے واسطہ کہ ما یعنی کہ نبوت دعویٰ بکی، لہذا را وتی مرگ خطرہ بی، تو توری 1000 فوج توکا، پروٹوکول توکا را بکا، 1000 آرا کوششانی توکا بکا تیار نبیت۔ انگریز گڑا چی گوشگا لگیت؟ انگریز گوشیت، ٹھیک ہے، گڑا ہمیں چلے گا۔ منا چی؟ منا تو صرف محمد دیما ٹکراؤ کنگی انت، منا اسلام گوما ٹکراؤ کنگی انت۔ ٹھیک ہے، چلیت۔ بیٹا تو کئے چکے؟ من مرتضی چکوں، مرزا مرتضی۔ کجا کارا انت؟ اوشی تئی کرا کارا انت۔ اچھا، چاری تکے منی کرا گونڈکی عہدہ یہ سرا بارے محرری چی، منشی، برال کارا انت۔ پتے توار کنا، پت بزاں انگریز چمچہ آئی کرا کارا انت۔ گڑا ای چکارا سلیکٹ کنگ بیت۔ بے روزگار لکھن کہ ای ہم دزی بوتا، باقاعدہ ایشی کار بوتا، باغانی توکا برو دزی بکن، لیکن بس انگریز لوٹے من ایشی ستارہ ہا چمکائنی، انچو کہ منی سورج پوری دنیا توکا غروب نبی، لہذا ایشرا بھی من چمکائنی۔ گڑا ایشرا گو تو نبوت واسطہ تیار ہے؟ گوشی تو من ہرچی فرمائے، من چیا تیار نہ ہوں؟ تو تئی بس حکم بی بی، تو منی آقا ہے، ہرچی گوشے بگوش۔ مرد نام بی غلام احمد، پکائیں شریں مسلمانی بیت، شریں نمازی بیت، شریں دینداری بیت، لیکن زر وجہ چی، پیسے وجہ چی، اے ظالمہ چارے من عزت ملت۔ عزت و مذاقی نہیں، عزت چی یکیار میں ملت، عزت چی یکیار برسیت، تو منا عزت مفتا مل لگا، خراب ہے۔ تو انگریز اشرا ساتھ دا۔ قصہ مختصر منی عزیزاں، نبوت دعویٰ کو مردا یک زبانی سر نہ اوشتی، بری گوشی من خدا ہوں، بری گوشی من نبی ہوں، بری گوشی من عیسیٰ ہوں، بری یک گپے جنت۔ بری یک گپے جاں، چیا دروگ چو مچا مچیں، نو دروگ بندیں مردم بری یک وڑی گپے جنت۔ تو بہرحال، من قصہ یک دم مختصر کی کہ مزانی وقت من اجازت نہ داں۔ انچو بسمجھ، اشیا کہ گو کہ من عیسیٰ ہوں کہ من آرگ بوتگوں، یعنی آخری قرب قیامتا عیسائی پاد اتکاں۔ آ زمانہ عیسائی پادری بیت، وتی دین توکا مخلص بی، نامی بی آتم۔ آتم پاد کیت، تو کے کہ تو منا، تو گوشے من عیسیٰ ہوں، تئی عیسائیت من نہ منی، تو چو عیسیٰ بوت کنے، تو وتی شکلا بچار، تو عیسیٰ وڑ بوت نہ کنے، لہذا عیسیٰ تو نئے۔ چونہ آنی عقیدہ کہ عیسیٰ سولی سر لٹکانک بوتا، اے مسلمانی عقیدہ کہ عیسیٰ آخری دورا کیت۔ بہرحال آتم گوشیت، ٹھیک ہے گڑا بیا، من و تو موبائلہ کنا، موبائلہ مطلب تو منا بددعا دے، من ترا بددعا دے۔ گڑا ایشیا اعلان کت کہ من نبی ہوں، غلام احمد قادیانی، من نبی ہوں اور منی پرشتہ ٹیچی ٹیچی نامینی۔ ٹیچی ٹیچی آتکا منا ٹیچ کتا، منا حال داتا کہ آتم یعنی کہ ای مرتیں اور فلان فلان تاریخا 25 دسمبر ناما داں، 25 دسمبر ای یعنی وفات کن، ای مرتیں سن 1904، ای تاریخا ای مرت۔ نو ای دور انت کہ ای مرد یعنی کہ وتی قادیانیت توکا نو مرید مرید بنائینتا، چیا کہ انگریز ساتھ انت اور انگریز ء ڈائریکٹ اشرا کئیوں مرید دات اور کئیوں منوک دات، اشی پادانی پرنچوک، اشی غلامی کنوک کئیوں دات۔ تو بیڑ کی چال دیکھا دیکھی باز مردم اشی نبوتی توکا شت گوں کہ باقی واقعی کچھ ہست انت، ہر کا کہ شو آنا زر ملت، آنا پیسہ ملت، بہرحال مخلوق تو بھوکان، بھوکائیں مردم آرا چی لوٹے، یعنی گژنگارا گو 2 جمع 2 چچکو گوشتی چار نان۔ تو بہرحال ہمیں پیما منی عزیزاں، منی دوستاں، اشیا کہ گو فلاں روچا منی پرشتہ گوشتا آتم مریت۔ آتمی تو صرف ایمان بچار۔ ہستیں عیسائی، لیکن مردے ہما عیسائیت ایمان بچار۔ گوشتی منا چی ساری تو مرے، من اگر موت آگی بی بی، بی من نمیری۔ اللہ چیا کہ برحق تئی وڑے خبیث را نبی نہ کنت۔ تو دنیا دیست، پوری دنیا دیست کہ آتم سجے قادیانی انتظاراں کہ پلان روچا آتم مریت۔ آتم نمرت تو آتم آرا عیسائیاں بڈا کت جشن منت۔ پورے علاقانی توکا جشن منائینگ بو، اشی دیم سیاہ بوت، نو اے پریشان بو، نو مخلوقات تو منا پریشان کرا، نو تو منی نبوت سرا حرف ات۔ انگریز گو چیا پریشان ہے؟ چیا تو پریشان ہے؟ ہر وڑے سپورٹ ترا لوٹی، مخلوق باندا بے حال باں، مردم توڑی واقعہ زندگی بر وتی دلے توکا نقش کنا، ای قوم توڑی واقعہ چی عبرت حاصل کن اور زندگی بر واقعہ چی پر سبق سکی، انو بے حال بنت۔ واقعی انگریز گپ بوت۔ بہرحال علماء دیوبندان اللہ جزائے خیر بداں۔ علماء دیوبند پاد اتکن اشی مقابلہ۔ حضرت مولانا سید انور شاہ کشمیری، ہمیں پیما مولانا ثناء اللہ مرتسری رحمت اللہ علیہ اور ایدگہ علماء کرام، حتیٰ کہ مولانا گولڑی صاحب فرمائیں کہ بیا من تو دوئیں، یعنی کہ مینار سرا لکپن، لاہور مینار سرا دوئیں دور کناں، چما ارکاں مرت آ بزاں کہ آ بزاں جھوٹا ہے، ارکاں بچیا سچا ہے۔ گوشی من کائیں گو؟ بالکل نیتک۔ علماء دیوبند چیلنج اللہ پاکا یعنی کہ شاندار کت، نیت پری چیزے واسطہ۔ اور منی عزیزاں، ہمیں پیما مولانا ثناء اللہ فرمائیں کہ او مرد کہ تو یعنی کہ 26 اگست چی ساری ساری مرے، سن یعنی کہ 1908 اگست چی ساری ساری مرے، گوشی من نبی ہوں، منا ٹیچی ٹیچی گوشتا کہ تو نہ مرے انو، تئی موت توکا باز ٹیم بس، تئی انگا ٹیٹا برابر ات۔ بہرحال 26 ماہ ات، یعنی کہ مئی ماہ ات، اور اگست چی ساری سن 1908 اے مردارا اچانک یک مریدی لوگا زیادہ ورگ وجہ چی لاپ خراب بیت اور 100 رندہ ای روت و کیت، روت و کیت۔ صرف لیٹرین اشی بندوکی بیت اور ہمیں وڑا سے چار روچا چی بعد یعنی پیشاب پاخانانی توکا وفات مریت و جہنم رسید بیت اور یعنی کہ اگستا چی ساری اللہ پاک اشرا تباہ و برباد کت و یلہ داں۔ اور نو اشی جنازہ واسطہ، اشی جنازہ ای مریت لاہورا قادیان برگ واسطہ کہ قادیان اشی وتی ریاست بنائینتگت کہ ہمودا یعنی کہ منی یعنی ریاست انت۔ باقاعدہ اودا قبرستان بھی بنائینتگی، بہشتی مقبرہ، ہرکا مری ڈائریکٹ جنت رو۔ اور ہرکا مری آرا مال 10 حصہ گرا تو نو قبرستان دفن کنا۔ صرف ہمیں مرزا قادیانی واسطہ فری، باقی درو یعنی کہ مال زر بدن اور نو اودا یعنی کہ ہر دفن بی۔ اور باقاعدہ وتی کتاب توکا لکھتگی کہ اینو سعودیہ والا حجا را ہچ فائدہ نیست۔ نو اودا چوشی مائگ نہیں کہ شیر بدا۔ مکہ و مدینہ مائگ نو اشکنت۔ لہذا ہرکا قادیان نیت، قادیان زیارت نیت، ادا ذلی حج نہ کن، ادا نیت و زیارت نہ کن، آ جنت نہ روت۔ باقاعدہ اشی کتاب توکا واضح الفاظ توکا ای گپ لکھتا۔ اور قادیانی ہر سال رواں قادیانا کہ تک ما اودا مرواں، ما جنت نہ رواں۔ اور ای پیما اشیا یعنی کہ اشانی ذہن سازی کتا۔ نو ما مختصراً شمے دیما اشی دو صحابانی بارہ شمارا گوشی، جیسے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابی ابو بکر و عمر ات۔ اشی دو صحابی، یکی حکیم نور الدین، یکی مرزا بشیر الدین۔ ای ظالمانا اللہ پاک کجام سزا دا کہ حکیم نور الدین آخری عمرہ انچو گنوک بیت کہ وتی پاخانہ وت وا۔ ای وڑا اللہ شرا ذلیل کنت۔ اور بشیر الدین آخری انچو اللہ پاک شرا خوار و ذلیل کنت، گوشی منا ببرے منی نبی قبر سرا، منا ببرے، مخلوق چارے و گنوکی، ہمائی کمرے توکا بلائیں جھپی آگ بنائیں کہ ایشی تی نبی قبر، آ کی وارتا تو دی سرا مانے ریت کن۔ اور انچی اللہ پاک شرا بیماری دات، اشی کوکارانی توار عرش آسمان شتا۔ اور خطرناک بیماری توکا مبتلا۔ اور مود مزن، ڈنڈا بو، عجیبی حالت۔ حتیٰ کہ مرزا قادیانی، غلام احمد قادیانی کہ مرت، گڑا اشرا ریل گاڑی والا نزورا، گوشی میں مسافران دے بیماری جت، ای چشی جناسی، آخری پہ مجبوری مال گاڑی سواری کرنا تو رائے دیت۔ مال گاڑی توکا اشرا را دیت۔ تو منی عزیزاں، علماء کرام اشانی مقابلہ کت۔ اللہ وسایا یک جاگے رو تقریر کن علماء دیوبند، انچیں جوشیلیں خطرناکیں تقریر کن، انچیں خطرناکیں تقریر کن کہ آ تقریر چہ شانی مرزا ناصر ہارٹ اٹیک بیت و مریت۔ بالکل آئی لوگ کرا تقریر بیت، تقریر جوشا شی ہارٹ اٹیک بیت۔ ای وڑا اللہ پاک اشان ذلیل کت۔ لیکن اشیا چی باوجود ہما مردم جو اشانا سمجھ کر بھی، اشیا چی باوجود ہما زر خاطرہ، مال خاطرہ تنگا تک اشرا وتی نبی سمجھن اور تنگا تک اشرا ہما نبوت درجہ قائم کتا اور تنگا تک اشی جماعت چلگائن، تنگا تک اشی جماعت یعنی مخلوق شامل ات۔ اور یہ گپا ہم یاد بدارت، شمع علم توکا اضافہ واسطہ اے گپا ضروری ہے کہ من شمئے دیما جئیں۔ سن 1952 پاکستان آزاد بو، سن 1947، سن 1952 چیچو سال پرک انت؟ 5 سال پرک انت۔ سن 1952 چی بگر سن 1956 تک پاکستان ءَ را یک سکندر نامیں استا، پیرینانا یاد بی یا نہ بیت، لیکن تاریخ دان ضروری گپا زاننت۔ سکندر مرزا پاکستان توکا اشرا انچی قوت حاصلہ کہ آخری ای پاکستان صدر بوت۔ دو رندا وتی حکومتی توکا مارشل لا جنت اور چچو طاقتور بیت۔ اشیا علماء کرامانا بے دریغ قتل کنائیں۔ ہمینچو عالم قتل کو کہ خون ندی بتچاں۔ کروڑوں قرآنانی نسخہ بندیت بوتا۔ کروڑوں قرآنانی نسخہ۔ یعنی کہ چیئے واسطہ کہ شما یعنی مئے راہ رکاوٹے۔ ما لوٹاں ما ادا ریاستی قائم کناں۔ واللہ کہ من تاریخ توکا دیت، خدائے قسم ہے کہ اشانی ذہن ہمیش ات کہ ما کاں بلوچستان مخلوق سادہ، 6 لکھ مردم آ ٹیم آبادی بیت، ما ہمدا کاں وتی ریاست قائم کناں۔ علماء دیوبند اشانی راہ آہنی دیوار بنت۔ علماء بلائیں، بلائیں منی وتی واسطہ مہربانی بوتا علماء دیوبندا، ورنہ ادا بیتکین تو میں گوش میں ریاست توکا قادیانی بھی بوتگ ات۔ تو منی عزیزاں، ہمیں سکندر مرزا وقتی کہ گوشت کہ منی خواہش انت، ما ای سجیں عالمانا، ملانا دریائے سفر یا ببریں اور درسینانا سوار بکیں اور من چداں چی بریں اور راہ پر دریائے توکا اشانا من درسینانا غرق بکیں، واپس بیائیں۔ گوشتی منی دل خواہشی بری کدی پورا بیت۔ تو ہمیں سکندر مرزا گوش دارتی گپا، وقتی کہ قاسم بٹی نامی یک اسمگلر یہ گوما دوستی کن دست ملاری نیت۔ آ قاسم اشرا سہر دنت، ما، یعنی سہر دنت بطور یعنی لالچ، بطور رشوت، پاکستان صدر ہیں، رشوت زوری۔ اشیا چی بعد فوج آپریشن کنت اور فوجی اشانا گیت۔ آ دور اخبارانی توکا دوئینانی فوٹو نمایان بوتا بچارے اشرا۔ تو اشرا چہ پاکستان صدری چی مستری چی کشگ بیت، تچی رو لندن، لندن یک ہوٹل پدا منیجر جوڑ بیت۔ اللہ پاک ای وڑ اشرا ذلیل کنت۔ ایشیا چی بعد تچی رو ایران ءَ۔ ایران ءَ مریت، ایران ءَ کنڈی کناں۔ خمینی حکومتی کیا، خمینی ءَ گوشت کہ ما ایشرا ادے سرزمین ءِ ناپاک ءَ را نیلیں۔ اور خمینی ایشرا چہ قبرا کشت۔ قبرا کشت و ایشرا لیواشت و پادانی چیرا وتی کت۔ اور ہمے پیما ایشی ءَ را سرمگ بنائینت۔ اور ایشی ءِ ہمے، یعنی کہ ہما جو ہستی اتاں، ہما جو ہڈک اتاں، ایشی ءِ جو دل ءِ خواہش ءَ کہ ما ملانا دریا دور دئی، پدا شت و دریا ءِ توکا دور داتا۔ یعنی ای پیما خدا ءِ گرگ، ای پیما آئی ءِ دل ءِ خواہش اللہ پاک ءَ پورا کت۔ وہ دگرے واسطہ بچے کت کہ ما ملانا چوشکی حال وتی ہمے بوت۔ تو منی عزیزاں، ای منا و ترا سمجھگی انت، پاکستان چمائیں آزاد بوتا، ای پاکستان ءَ سب سے زیادہ نقصان قادیانیاں داتا۔ اور تنگگ نے من تو نہ سدرا، ای ہما لٹا کہ منا و ترا لگتگا۔ واللہ اگر ای فرقہ مہ بوتے تو مرچی منی تی ملک ای وڑ نہ بوتگ ات۔ ای پیما سوال پیداک نبی کہ ببوتی۔ ایشی ہر دورا اسرائیل کجام مذہبی جماعت ءَ تو وکیلی؟ مرچی اسرائیلی توکا ایشانا جاگہیں، اسرائیلی توکا ایشانی فوجی ٹریننگ آیا۔ چیئے واسطہ؟ آ زاناں کہ مئے مردماں، آ زاناں کہ ما ایشانا چون استعمال بکناں۔ تو منی عزیزاں، ہمے مرزائیانی پد رندا یک بلائی مرزا شاہنواز کہ مرچی باندا شیزان کمپنی ہمائی بوتا، شیزان کمپنی ہمائی نام ءِ سر چلگا انت۔ ہمیشہ تو علماء کرام فرمانا شیزان مہ ورت۔ پہ شیزان نہ ورگا چی بیت مردمارا؟ ایشی کاروبار چی دیم دگہ کاروباری بکنت، چی مردمارا پریشانی بیت؟ لیکن اسلام گما یک محبتی بیت، اسلام گما یک دوستی بیت کہ اے ظالما اسلام آرا انچو اذیت دات۔ اگر پمے نگرگا آئی کاروبار تو کوئی کمی نہ بی، میں چیزا منی، آئی کاروبار دنیا توکا پہلے تھا، لیکن کم از کم ما وتی ہما نفرت اظہار گوشی گما کت کناں، کم از کم ما اے گوشت کناں کہ ما وتی نبیا چی بعد دگہ کس آرا، دگہ کسی نبوت نہ مناں۔ اور ہمیں پیما منی عزیزاں، آخری ای چند شعر شاں گوش بدارت کہ مرزا قادیانی کتاب اچی ای شعران من کشتا۔ ای ظالم جہاد سخت خلاف انت، جہاد را ختم کنگ واسطہ اتکا۔ چی گوشی؟ اب چھوڑ دو جہاد کا اے دوستو خیال، دین کے لیے حرام ہے اب جنگ اور جدال۔ اب آ گیا مسیح جو دین کا امام ہے، دین کی تمام جنگوں کا اب اختتام ہے۔ اب آسمان سے نور خدا کا نزول ہے، اب جنگ اور جہاد کا فتویٰ فضول ہے۔ دشمن ہے وہ خدا کا جو کرتا ہے اب جہاد، منکر نبی کا ہے جو یہ رکھتا ہے اعتقاد۔ اے مرد کتاب چی کہ عقیدہ بوتا کہ جہاد چو یعنی کہ دشمن انت، لیکن اللہ اشی آ زمانہ ناپاک کت۔ اللہ پاک عطا اللہ شاہ بخاری وڑی مردم، مفتی محمود مولوی فضل الرحمانی والد صاحب، اے وڑی مردم کہ مفتی محمود وقتی کہ شرا بند کن بار بار رومال زوری وتی ایدم پاک کا، اے جواب نبی شی کرا۔ تو بہرحال من تو بہرحال بہ سمجھاں کہ قادیانیت فتنہ منی تی واسطہ، اسلام واسطہ، دین واسطہ، شریعت واسطہ یک بلائیں خطرناکی چیزیا۔ من تو بہ سمجھاں اے وڑی فتنہ کہ اے وڑی فتنہ منی تی واسطہ چچو نقصان ہے، منی تی شیرازہ، منی تی اتفاقی و اتحادی ار چچو تباہ و برباد کنگا ہیں۔ بہرحال اے وڑی چیزاں من تو بہ سمجھاں۔ چمیدا چی من وتی بیان اختتام کئی۔ چمیدا چی کہ لٹیروں نے جنگل میں، کہ لٹیروں نے جنگل میں شمع جلا دی، لٹیروں نے جنگل میں شمع جما دی، شمع جلا دی، مسافر یہ سمجھا کہ منزل یہی ہے۔ لٹیروں نے جنگل میں شمع جلا دی، مسافر نے سمجھا کہ منزل ہمیشہ۔ وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ تو منی عزیزاں، جیسے کہ شمئے دیما بار بار عرض بوتا کہ مسجد کارا انشاءاللہ دل کھول کے تعاون بکنت کہ نوں کم بچتا وتی آخری انشاءاللہ اسٹپ توکا انت۔ تو دل کھول کے شی واسطہ انشاءاللہ من تو محنت بکناں تاکہ اللہ پاک مئے گو شمئے ناما اے مسجد را قیامت تا نجات ذریعہ بہ بنائے۔ گپے جنگا بیال بوتوں کہ الحمدللہ سن 1974 علماء دیوبندانی محنت، لاکھوں یعنی کہ محنتاں چی بعد، انچو شہیدانی خون رچگا بعد، علماء و طلبانا چو مثل پسے وڑا کشگا چی بعد، حکومت مجبور بوت اور بھٹو دورا اشانا عدالت ءَ چی باقاعدہ قانونی طور پر ترمیم کو تو اشانا کافر قرار دیگ بو، بوش الحمدللہ۔ اور اے بلائیں یعنی حکومت ءَ دل وش کو علماء و پورو مسلمانانی حضور صلی اللہ علیہ وسلم سعودیہ تک اشانی شکریہ ادا کت۔ تو یہ بلائیں یعنی شریں چیزے۔